بلوچستان، بلوچستان کتا ما۔ دل آجوئی ءِ ارمان کتا ما۔ بلوچستان، بلوچستان کتا ما۔ بلوچستان، بلوچستان کتا ما۔ بلوچ یک جاہ بہ بیا، بلوچ یک جاہ، بلوچ یک جاہ بہ بیا، بلوچ یک جاہ۔ وتی زوراکی ءِ بیرا سرا مئے، وتی زوراکی ءِ بیرا سرا مئے، بگوانو رے وڑا تیرا سرا مئے، مکسینگ وتی بولاں کتا ما، مکسینگ وتی بولاں کتا ما۔ بلوچستان، بلوچستان کتا ما۔ بلوچستان، بلوچستان کتا ما۔ دل آجوئی ءِ ارمان کتا ما۔ بلوچستان، بلوچستان کتا ما۔ بلوچستان، بلوچستان کتا ما۔ بلوچ یک جاہ بہ بیا، بلوچ یک جاہ، بلوچ یک جاہ بہ بیا، بلوچ یک جاہ۔ غلام محمد علی شیر جان پیما، غلام محمد علی شیر جان پیما، بری خالد بری دل جان پیما، چنت سالوں کے سر قربان کتا ما، چنت سالوں کے سر قربان کتا ما۔ بلوچستان، بلوچستان کتا ما۔ بلوچستان، بلوچستان کتا ما۔ دل آجوئی ءِ ارمان کتا ما۔ بلوچستان، بلوچستان کتا ما۔ بلوچستان، بلوچستان کتا ما۔ بلوچ یک جاہ بہ بیا، بلوچ یک جاہ، بلوچ یک جاہ بہ بیا، بلوچ یک جاہ۔ تئی ظلم ءِ نہ مانی وہد دیراں، تئی ظلم ءِ نہ مانی وہد دیراں، گراں روچی ترا بلا چہ بیراں۔ دل ءَ قول ءُ قسم پیمان کتا ما، دل ءَ قول ءُ قسم پیمان کتا ما۔ بلوچستان، بلوچستان کتا ما۔ بلوچستان، بلوچستان کتا ما۔ دل آجوئی ءِ ارمان کتا ما۔ بلوچستان، بلوچستان کتا ما۔ بلوچستان، بلوچستان کتا ما۔ بلوچ یک جاہ بہ بیا، بلوچ یک جاہ، بلوچ یک جاہ بہ بیا، بلوچ یک جاہ۔ خوشی ظلمانی تئی زمزیل جزماں، خوشی ظلمانی تئی زمزیل جزماں، بلی آجوئی ءِ کندیل پما۔ من خالق گلاں اعلان کتا ما، من خالق گلاں اعلان کتا ما۔ بلوچستان، بلوچستان کتا ما۔ بلوچستان، بلوچستان کتا ما۔ بلوچ یک جاہ بہ بیا، بلوچ یک جاہ، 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 بلوچ یک جاہ بہ بیا، بلوچ یک جاہ۔ ادا بچارے۔ مہلب کاری بوئے نہیں، بلے مارا ہدایا جتا۔ ما مہلب اوشی بیان کا دارن کپ کن، دارے کپ کتگا و تپری دور داتا۔ ما پیرا پیر میں تپران بچنے و دگہ کار بکنے، ما وا۔ یا چا؟ تپری تو نچنے نہ کن۔ باتا بھائی، ارشیا کجا یل داتا؟ ارشیا جانا، بھائی، خدا بزان ارشیا سوار چکر لگا ہیں۔ کم بس ہوش و مان۔ ہاں۔ ہاں، منی ماہ سمو انچو یلا نہ بستگ انت، ارے سا، مہلب تا ما گسانا۔ سمو کی دست نے جانا۔ یا اللہ۔ میں کو پسی نبی گشت۔ یا اللہ۔ مال چہ شہری وتی جاگہ رو اوشتی نا۔ مال ہمیں حال موجود ہے، سمو کم دست نے نا۔ بیا، ما ندر باتاں۔ مال شریں چا۔ مسر تو ترا بندگایا مسر۔ یا اے ترا بکی نمیچے تئی مہلبا۔ بھئی پادا پکن گائے۔ انکمات کئے ترا میچی نے۔ ما مچ شیر نوارتا مہلبا ریت کن۔ ماہل گڑا شیطانے زانے ترا بوتی کی آؤ۔ قولیگا، ماشے تو چی پتا شتگے۔ ما تیس پیس پیس نے تو چی سے سے ڈگاری وائے۔ ما ہمیں جمعہ۔ ما وشی دی کم نشی مچ میل ور ریت کنا۔ بعدن دیما یہ کتنا سرتا۔ ناکو گل گزار۔ واجہ شما گل والا ہے؟ گل والا ہے نا، بل والا، بل والا، ناکو بل والا۔ ہاں، بلے شما بل والا ہے، گڑا بوشت وڑنا کا ہے۔ وارا بندے کے پس در کا ہے نا؟ ناکو تئی نام گنگزار ہے؟ ہاں، بابا، منی نام گنگزار۔ یہ تئی بلے اتکا وابرا والا داتا۔ اچھا، منی بلے وابرا والا داتا۔ وابرا والا داتا۔ وش۔ وش ناکو۔ وش۔ نانی دیش میں چیزیں نہ ورے۔ سلامتی۔ وش، وش۔ بلے ما وئی مرداں جست نکو کہ منا چیا بہ بلی داتا وابرا والا رو چارانے۔ تو نندا کمی۔ ہاں، نی ما سرپداں۔ بچاری مہلب کاراں۔ من مردا گوشتا برو علی کرا، میں وتی بلوچے، میں ملکی قومی ہے۔ گاسلیٹ وام کن بیار۔ شتا وابڑا والا کرا گاسلیٹ وام کتا۔ نی مارا دگہ نی گورنمنٹ وامدار کن، ارے مہلب کار شر نبا۔ شما انی دردے میچے نہ مہلب ناما۔ نی باندا گورنمنٹ و لوٹی تسے روچے کہ منی مردم وامدار ببی۔ نی میں ہمیں کسی ڈگارا و پسے بنجا ہم بنائے نی مہلب نا۔ ہاں، نی پتا میں مہلب چونی دردے میچے نا۔ ما وزانے ہمیں بندے تائیں۔ اب مہلب۔ ترا دگہ کاری بگو، ترا دگہ کاری کنے مارا نی گورنمنٹ وامدار کمچانا۔ او اللہ۔ ہم بات باری کجا سے جائیں، ما ہوتا جائیں۔ تو مہلب نہیں تا؟ ارے واجہ انگو لائبائیں گو بندوا۔ اشے نا۔ پسے یل دات کا لائبائیں۔ آؤ۔ مارا چارانے بارے۔ وشی عبداللہ۔ وشی۔ انی تو گر رے، رندا اگر ہرچی مئے توکا گرگ بی، ہما گر رے۔ انی من گر رے، پدا رندا شما گر رے۔ ہاں؟ گڑا پدا رندا اڑی مکے، ما گر رے۔ نہ، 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 ما اڑی نہ کرے، مہلا، ما اڑی قسم نہ کرے۔ شما اڑی نہ کرے۔ ما اڑی نہ کرے۔ تو قسم اڑی نہ کرے۔ نہ، نہ، ما اڑی گڑا نہ کرے۔ پدا رندا اڑی مکے، شما اڑی کنے، گڑا ما گیر واں۔ نہ، ما اڑی نہ کرے۔ ہاں، او بھائی، او بیانی۔ تا گھر منا۔ یکی، دو، سه، چار، پنج، شش۔ نی تو ما مشترا مشترا نی کجا رو، کجا رو؟ بازو ہے، آگو من لیب نہ کنا، آگو من کشتی، بازو، آگو لیب نی، لیب انگو بی، آگو نبی۔ بعد تو من آگو، من آگو نہیں آیا۔ زار مکما پیدا کیں۔ بیا گڑا ادا لیب کنیں۔ یکی، دو، سه۔ نی، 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 دوبارہ نی۔ دوبارہ نا۔ محنت تو سارا مشین میں منش نفتا ہے نا۔ تو محنت تو بچے۔ بلے مولم پر من بدنا من گھر کنا وت رواں۔ بلے یہ بھی ہمیں ٹیپا کا۔ ہاں، تو بس ہمیں ٹیپا کا ہے۔ یہ من لیب ہے، من لیب ہے، لیب ہے، تو اصلی با۔ اے ابا، جاؤ، گھرو کئی لیب کرے۔ بلے گھر جاؤ، ہاں، ما تئی بدلا گھر کوتا۔ یہ جاؤ گھر ہے۔ نہ کیے۔ گھر کا یہ بند ہے۔ لیبا۔ وسترا، وسترا، اودا یلا، ترگا، دگہ ڈگاری ہے کہ بپتا جنگی میں ترا دے۔ اللہ، میں لیب، لیب، نہیں لیب، تو اچھی ہے میں۔ اتنا لیبا را دیتا یا مطلب سب پسند چاری نہیں، وسترا بھی چار۔ تو پاس واٹی والا چارا کہ ہم لیب ہے۔ تو لیبا ہے، بے ترا من نگوشتا برو علی دکان پٹرول، گاتری چنجیر بیا لوگے۔ گڑا ما شتگاں۔ ایک وابڑے والے پسے وتی بل را دیتا کہ ما یہ وامداری گاتری تے۔ ما ولا زانا۔ ناکو بہن دا پدا وتی ویل بجنگی۔ اچھا، نگوشتا بھائی مارا ہوگا۔ ہاں؟ من یہ گونڈے چوکے سر نہ بدے۔ اجی، یہ گونڈی مپوری مراٹے گوستا تو تجھے خبر کرے۔ مسئلہ یہ دا بیچار نا۔ مردم راتہ برو گاسلیٹ علی دکان وام کن بیا، مردم مایسے دنتے۔ تو شتا وابڑا گاسلیٹ وام کتا، مرد بہن بلے را جاتا۔ کوئی وابڑا ہے گاس، وابڑا ہے بل، وابڑا ہے کہ؟ ہاں۔ تو پنکھا، لائٹ چل کرے، ٹی وی چلے، ہمائی ہے بلے۔ ہاں، بس یہی وہ مائی کے راو پنکھا و لائٹ نہیں، بے مرد زندہ کی۔ میرے، میرے نہیں، میں۔ واہ، واہ، واہ۔ مزہ نہ لے، لے با۔ لے با، با۔ ہاں۔ واہ، یار، مرد زندہ کار بیتا۔ تو سنبھال من اندا سائیت سچ بیگا ہے۔ بلے من چو منی سمجھا۔ کار نہ کن۔ بچکا واسطہ علی جو کنگا سیٹتا۔ ہاں؟ یہ وابڑا والا چی دا کہ میں سرا پتہ دیکھ بل رائی داتا۔ نہ، نا، سرکار پیسہ بلی رہا تھا۔ کار یہ ہاں، بارے۔ یہ تار سر بس لوگ وزن سرکار ہمیں واسطے سر بل رہا تھا۔ تار میں لوگ روگا، یہ بل نہیں سرکار آیا تھا۔ کل سرکار آیا تھا، جی ہو۔ وزن میں تار کے بل گئے۔ جی۔ یعنی لوگ تو کا تار روگا آگے دا۔ ارے کرنٹ کے کشی، اور چیزاں رے ناسرپد کرنٹ کو مردم لے بائے بسی لائن لائن نہ۔ منی کار۔ تو مئے چپل خراب بیتگا، ما ہم دے ہیل کتگا وتی چپل وا۔ ہم دے دا، ما دے کتگا، مرچی گاڑی نہ کپتا۔ گاڑی او دے کتا ہوں تو گاڑی۔ وہ گاڑی یعنی ادا نہیں۔ وہ چپل منی تے کپی کتا، ما چے کپتا۔ نہ، نہ، منی چپل کر، منی چپل نہ تو مجھے پیدا نہ دیا۔ من ترا گوشتگ منی چپل بدے۔ گاڑی مت، منی چپل بدے۔ کہ منی چپل بدے، کہ نہ روتی۔ برو گاڑی، منی چپل بدے۔ منی چپل بدے۔ گاڑی والا۔ میں بارے تو گاڑی دماغ سے گانو کے دل چی۔ ما عقل نہ اپنا، میں چپل تو تھک کے کتگا، میں تھک کتگا، پتہ نہیں، یہ کہ چپل ادا نہ آیا۔ تو گاڑی والا تو تھکا، میں چپل۔ ہاں۔ چپل تو گاڑی والا ہو کرو۔ ہاں۔ چپل تو کسا ہو کرو۔ اے گاڑی والا۔ چپل منی پاس پوچھے تو۔ ماں، تو کسٹمر بل گاڑی والے بل۔ اے نہیں، وہ تو آتا کہ چپل نہیں جاتا۔ اے بھائی، بھائی، میں پٹنی تھی۔ بس نہیں بھائی۔ سر دے آپ پیسے بس پٹی۔ تو کو سر دے آپ 20 کا تیلیا کا دے منا۔ مزن غریبی ما تمہیں پیسو نہ دیجے۔ میں جو پیٹ من آباد ما پڑا سے پیسے نہ کچھ تو پاک دیتا نا۔ انہ ما یہ سر دی کولا بیٹے منا 30 روپے دے گئے۔ 30 روپے پائنٹ دے کے کولا نے بلے۔ جی۔ انہ ما یہ نادی ہم کہ منی پیسو دے گئے۔ اے پتہ ما پیٹ من آجا ما دے کے لگا رہے نہیں۔ صحیح ہے۔ ہاں، نی ما گاڑی سوار نہ با، نی آئی چپل پتگیں، نی گداں بے با۔ نی ما پادانی رواں، بلے تھوڑی دیریں۔ ما اے دکان والے ہم گوشت من نقلی برف مدے۔ ابا۔ ہاں، ادا تئی برفاں۔ یہ من ترا برفے گرگا را داتا۔ بل برفاں۔ اے وہ نیمبوی آپا چیا تو آتا؟ دکان والا من گوشت من اصلی برف دے، من گوشت یہ چائنا برفاں۔ یہ چائنا برفاں، گکا کی برفاں، یل دے سا۔ پلا یا کسی کارڈ میں کپڑے دومی تو برفے گرگا را داتا، اصل کے آپ بھی گوشتا، آپ بھی گوشتا۔ من نرواں دگہ روچے کہ من گاڑی والا چپل گار کتگا۔ چپل تی گاڑی والے کجا گار کتگا؟ چپل وہاں آرتگا، یہ تی سنگتا۔ تو سنگت مو گاڑی دپا کتگا۔ گاڑی دپا سارا کسرا تئی ہوش چے چپل کسے گاڑی سر کپ۔ انگا اسی کہ چپل ایر کتگا۔ یار، نا خیال تگا۔ نا، آتگا ورگا ترا دو دپے، نی دگہ رندے واجہ تو تی ربا بچا، ما و پیرا پیرا رو، تاو مرو۔ ہاں، من نرواں ما۔ آؤ نا، تو ما چی چمپل کشتگا، باندا تی پشکا کشے ایر کن، تو ما جندا گار کن۔ ما نہ، من دگہ روچے نرواں۔ مرو، جانا سیاہ مرو۔ السلام علیکم میر صاحب۔ ہاں، بس ہمشی نوکی ما رستگاں۔ شما بارے اوشتاتگ ئے؟ خیر اِنت؟ واجہ میر صاحب مہمان توکا نشتگ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ خیر، شما برابر ئے دگہ؟ برابر، خیر۔ خیر وش ئے؟ ہلو میر صاحب۔ چال ئے، چون ئے؟ شکر ئے۔ اللہ وش کنات ترا۔ بگوش۔ اچھا، 5 کلو؟ بلے، بلے، بلے۔ نہ، نہ، واجہ، پیسہ مسئلہ نہ، پیسہ۔ تئی سر سلامت ایں، اے 5 کلو لوٹتے، 20 کلو لوٹتے، ما داتے تا واجہ۔ موسیٰ، رفیق، یعقوب، بیا۔ ہاں، چی واجہ؟ اور شما میر صاحب مردم بزیرے، ڈرائیور صاحب، ہمارا شاید 5 کلو مال بدے۔ ارے وستو باز دیر کتا۔ واجہ حالت سک خراب بیتگ، دا کنا چکا مشکل چی گاڑی ڈٹ کر رستگا۔ اللہ بخش، ہاں۔ مالا میں۔ واجہ بوشتے، بوشتے۔ اودا بچارے۔ میں یلدے موسی برنو رندا حالات خراب ما پولیس فوجی مسر حملہ کا۔ منی گپ دروگا وڑے برے ڈنگر پشتا بچارتا۔ واجہ من بچے من جانا، واجہ من بچے من جانا، غدار من آئے گا جانے کرن دے۔ من بچے واجہ کار من بچے من میرا واللہ۔ اے چیا تئی دمبا کپتگاں؟ واجہ من غریب آلتی مردم روڈ ءَ گوزگ ءَ چہ من دمبا کپتگاں۔ من جنگ ءَ رند ءَ آں۔ اے بلوچستان ایں، اے بلوچانی علاقہ ایں۔ ادا غریب چو سر عام جنگ نبی۔ من شمارا گوشگا آں گپے، اے منی علاقہ ایں۔ واجہ اے مردماں یل دے ترا گوشگا آں۔ ورنا تو کشگ بئے۔ تئی کشگ مئے کرا ہچے نہ ایں۔ شو منا مرگ دھمکی دیگا منا؟ موت، موت کرا منا بھی نہ ترسی۔ چی جنے شما چنت کشے؟ چنت جنے دگہ شما؟ اگاں شما اشیا جنے، اشیا چہ پیش گڑا شما منا بجنے۔ بجنے منا۔ اوشتاتگا شما دیما۔ پر دیما شما را بجنے۔ انی مئے کرا وقت نے، بعد اگر دگہ ٹیمے دا کوشے۔ ارے بننا، بننا، بننا۔ برے۔ آؤ، شرے، پیداک آں۔ او برندہ رے، من کایاں۔ شرے۔ ہرچی خوشی، خوشی۔ ارے تو گاڑی ابھی جائے گا، پتہ ٹائم آفس ءَ نشتے ہو نا۔ تو بگوشے تو وقت کہتے شرے نا، میں بزی ہوں، دیوار تے تانا۔ آؤ۔ شرے، شرے، آؤ۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ ہاں، ہیرو تو مرچی انگو۔ بیا نے۔ بیا۔ Thank you, sir. بیا، شاباش۔ دیکھے، ہیرو۔ جی، واجہ خیر ہے نا؟ سر، خیریت ہے تو سر بیتے من کرا۔ ما و سر، اے وڑے جاگہ خیری تو زانے نہیں آئے۔ چونکہ ما روگا تا کمو منا کسانے دیما مردمے ملے کہ آئی ایک مسئلہ ہی بیچارے۔ اچھا۔ گڑا آئی وتی مسئلہ من کرا ہمیں بیان کت کہ استیں منی براتے سر منشیات ہمیں ہیرون کشتا، ایشاں ظالماں کشارینتا ہیرون تو آستیں بیچارگا وفات کتا۔ نی ایشی دل ہمیں استے کہ من وتی برات قاتلاں چون بگرائیناں۔ اے و تہنا ءِ سر، تہنا ءِ تو واہش کتا کہ استیں یک پتر ءَ گوات با۔ نی ایشی ءِ استیں مراد اش کہ اے لوٹی تئی مدد ءَ چہ سر آ مردماں سجن ءَ گرفتار بکن تاکہ ایشی برات ءِ بدلہ پورا بہ بی اور اے سر جرم بھی کم بہ بی۔ اچھا ناگمان، ترا معلوم ہے کہ ما اے سیٹ ءِ سرا نشتگاں ہمے واسطہ کہ ادے منشیات ءَ بداراں، ادے جرم ءِ سرا ہستے قابو بکناں۔ ما ایشی مدد کنگ ءِ واسطہ تیار آں۔ اچھا ہیرو، گڑا تئی ہمے مردم کوئیں جو منشیات فروشانی خلاف گواہی بداں، تاکہ منشیات فروشاں بگراں ءُ بٹنگاں؟ ایس پی صاحب، مردم اشی واجہ۔ بیا واجہ کرا جواب۔ سلام۔ وعلیکم السلام۔ ہاں بیٹا، گوش ترا چونیں سکی ءَ گتا؟ منی مسئلہ سر ایش انت کہ منی کسانیں براسے بیتا سر، اے ظالماں زرتہ ہیروئن کشارتا، نشہ ءِ توکا دور داتے سر کہ ہیروئن کشارتا کشتگے۔ ہیرو، اے بارے میں تو چی گوشے؟ واجہ، ایشی مقصد اش انت کہ ایشی یک معصومیں براتے بیتہ، ظالماں ہیروئن کشارینتہ کشتہ۔ اے بیچارگ ءِ نی ہستیں امیت ہمیش انت کہ اے ہستیں وتی برات ءِ قاتلاں چون گرفتار بکن، واجہ ایشی ءَ تئی مدد ءِ مارا سخت ضرورت انت۔ اچھا ہیرو، اے باروا ما نشتگیں ہمے مسئلہ ءِ سرا کہ مردمانی ہستیں مسئلہ ہم حل بکنیں، منشیات فروشاں ہستیں گرفتار بکنیں، سزا بدیں، سخت ءَ سخت سزا بدیں۔ سر، تو چیزے پولیس منی ہمراہ بکن، من تمامیں مردماں شن گرائیناں۔ ہیرو، ہیرو شریں چیزے کہ ما ہستیں پولیساں ایشی ہمراہ بدیاں، کہ آ مجرم ءَ گرفتار بکناں۔ لیکن ما ایشی سرا چتو اعتبار بکناں، بلکہ آیانی مخبر ہم بیت کن۔ جی سر، اے گپ ءَ تو صحیح گوشے کہ وہد ءَ نی انچیں وہدے اتکگ کہ برات برات سرا بھروسہ مکن۔ بلے سر، چوکہ ایشی وتی گپ منا راہ جتگ، منا ایشی سرا یقین ہے کہ واقعی بیچارگ ءِ گوما باز ظلم بیتگ واجہ۔ واجہ منی مدد ءَ بکن، بلے واجہ مدد ءَ بکن سر نا۔ بیٹا، من تئی مدد ضرور کناں۔ ہیرو۔ جی واجہ۔ پادا ما وتی پولیس فورس ءَ جی۔ ایشی ہمراہی ءَ روان دیاں۔ جی۔ تاکہ آیانی اڈہ ءِ سرا چاپہ بجن اور آیاں بگر بیارن۔ اچھا، ایس پی صاحب، انی ما ترا اجازت کنیں و انشاءاللہ باندا واجہ ما ہمے امید کنیں کہ تو اے سنگت ءِ مدد کنے واجہ۔ اے پورا مئے قوم ءِ مسئلہ ایں، ایشی مسئلہ ایں۔ شر بلے۔ سلام علیکم۔ وعلیکم سلام، بیا من چو بیا، تو مارا و جگرو کتا کمبا، کجا ئے تو؟ یا پت رنجتا؟ ابا چون ئے؟ شکر الحمدللہ۔ مالک چون ئے تو؟ ہاں، شکر ہاں، برابر ہاں۔ من ہم بچا کینزینی پدا۔ دائم تئی چکا و ننندا۔ اے ابا چی دستے؟ کچھ نہیں۔ اے ابا میں وابرا والے را جاتا کمبا تا۔ کہ من لوگ سرا وائری گوزگا۔ اے وائری گوزگے میں لوگ سرا بلے اتکا؟ او ابا۔ اللہ و رام بکا، اے وابڑا والا و نچاراں چو بل دیان۔ او نزان اتکا مسی گن گتا توے مگو منا۔ او اتکا منشی توے گن گتا مگو منا داتے بلے تو گپا ہل دے تو ناکو نے گا ماتل تی ہے نا تو دروچی گارے۔ ما ابا ما نترتا ما کمو شتاں کاریا پدا جی دو سے واقعہ منی گون بیتگا۔ جے، واقعہ تو نہیں نا بارے؟ بلے بس اللہ خیر کو ما ہمشے اتکاں۔ دگہ کس نہ اتکا؟ اے نہ، دگہ کس تی ناکو تو کتکگا تا، اے شریف پو، حنیف پہ، ظریف پہ ہمیں اتکگا تا۔ اچھا، حکیم زی، شریف حکیم، آؤ، آؤ، مائی کی آت منا داتے۔ چتا پتا وہ مہلب تو پسان شتگے؟ پس من اروان۔ پدا ما رواں من پت گے کاجی، ما رواں من گے کاجی۔ ما آیا شتگاں چاراں پس وستا یلایاں کمبا ترگاں چکاں گو ما گزو کیے تی انچے کنگاں۔ پس کہ ترگاں، پدا پسانی گو ما بترگاں گو نا ما پسیا۔ شرے با ما ورما پسند نے ما۔ مہلب تو رند پت کرے نند نا۔ ما ہمدے ما نی نرواں ادگا من کجا۔ شر، شر، شر۔ ابا ما دوست ہوں بچار کو ما یہ ڈگارا مرو پدا نا۔ میر صاحب، مارا خیر مچی ادا لوٹائینتا؟ چیا کہ واجہ تو اے میتگ ءِ ناظم ئے۔ تو واجہ تو بھی کم نہ ئے، تو ادے مستریں وکیل تو ئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ صاحب جوڑ ئے؟ سب تو جوڑ ئے۔ خیر، جوڑ ئے؟ جوڑ وش ئے، سب وش ئے۔ میر صاحب، خیر، مرچی تو ایمرجنسی مارا فون کتا، ما دمان رستیں تئی فون گوں۔ میر صاحب، ما بھی لوگا نشتگ اتاں۔ بس مچان تئی فون آئے گے۔ ما وا ٹیما ترا تیار کو، سر بوتگ۔ حاکم صاحب، من تئی و وکیل ءِ دوئینانی منت واراں کہ منی یک فونی ءَ گوں شما وتارا سر کو و یک بلاہیں یک مقصدی ءَ من شمارا ادا لوٹائینتا۔ میر صاحب، تو کاری حکم بکن، تئی واسطہ ما حاضر ایں۔ منی لہتے ڈنا چی مہمان اتکا و آیاں بلوچستان توکا لہتے زمین لوٹی۔ واجہ، بلوچستان تا تئی مردماں زمین لوٹی؟ میر صاحب، اے تئی چونیں مردماں؟ منی مردم پنجاب ءِ مردماں۔ آ بلوچستان توکا کاربار کنگ لوٹاں۔ منی مردمانی کاربار اش انت کہ منشیات ءِ کاربار بلوچستان توکا بنگیج بکناں۔ میر صاحب، اے و انچیں گرانیں کارے، ایشی واسطہ تو مارا کمو وقت بدے۔ ما تئی چونیں مدد بکنیں میر صاحب؟ تو چہ مارا چہ چونیں مدد لوٹے؟ منی مقصد اش انت، اے چک ءِ سرا ہرچ مردمے نشتہ، اے سجہینانی کتونی وتی قبضہ ءَ بزیرے، وتی حوالہ بکنے، بیارتے منا بدیتے، آیاں باندا پوجی تسلا بدیتے، لکھ لکھ روپیانی قسط بدے، وہ کراچی شمارا زمین دے۔ چوشیں مردم کئیو ما شما رد داتا۔ او اے چند مردم ایشان رد دیگ منی کلا ہچے گپے نہیں شما واسطہ۔ میر صاحب، اگر اے مردماں ما ببٹاں، اے مردماں اے زمین سرا چہ ما پار بکناں، گڑا باندا روچ منا کئے ووٹ دا؟ تو ووٹا چی کنے؟ من ترا ہمینچو نوٹ دے، ہمینچو نوٹ دے کہ اپوش تایش بکن، برو امریکہ نند زندگی بھر عیش کن۔ باید ہمیش انت کہ ما بلوچستان ءِ مردماں سہارا بہ دئیں و سہارا دئیگ ءِ باوجود تو ادے مردماں درپدر کنگ لوٹ ئے۔ میر صاحب، او منی شیطان ءَ کاٹ کنگ ءَ، بلے تو و تئی قوم سک منا چی پریشان بی۔ میر صاحب، تو ریلیکس بے، تئی کار ءَ ما کنائیناں۔ تو فکر مکن اے چیزے۔ نی ما رئے، پدا چونے کہ دگہ کارے سے خراب بی۔ السلام علیکم۔ سلام۔ سیٹھ، پورٹ کجا انگور ایں؟ پورٹ دیما ایں۔ چو سیدھا یہ برو۔ سیدھا یہ برو۔ گار نہ با؟ گار نہ با، تو نا دیما سیدھا سیدھا برو۔ اچھا، بیرے دیما جس کو۔ تو بل شربت ور کاری تو شربت ورگا تو نہیں تو۔ چاہ بو گراں۔ بل چاہ بوا، چاہ بوا، بابو یا کوٹا رے، رندا بابو گرے، چاہ بو گرے، تو درو گرے۔ تم بارے گرے کوٹا۔ ابا، ابا، من چاہ وراں، تو نہ گوشت، تو منا گران کتا۔ جلدی آپ جا، وہ نہیں تو خوب دیر میں مگر نہیں۔ ابا، من جنتا لکشا گرم ہوں۔ من گنز چہ پیدا نہ کار واسطہ اتکگیں پورٹ ءَ، من کار داری نہ داری۔ مردماں کار نہ دارا۔ ناکو اتک کہ منا پورٹا کارا بدار، ترا داراں بس۔ ادا چوشیں مردم نے کہ ترا پورٹا کارا دار۔ مسئلہ بیتا جی؟ نہ لالا، اوڑے مسئلہ نہ بیتا، بلے مرچی باندا کمو حالات چو شر شر نیاں۔ میران، توال کن۔ لالا، تنیگتا ما 2 ٹن لائنتا، دگہ دومی شراب لانچ مئے دیمے ہفتگا پیداکیں۔ بالاچ، تو مرچی کمو ملور گندگ آئے گئے۔ ارے جو مسئلہ، مسئلہ تئی گیر نہ آتا نا۔ لالا، مسئلہ ہمیش ایں، پولیس ءَ مئے اڈہ ءِ سرا چاپا جتا۔ پولیس ءَ مئے اڈہ ءِ سرا چاپا جتا؟ میر بارام ءِ اڈہ ءِ سرا چاپا جتی؟ بہادر! جی میر صاحب، حکم کن۔ بہادر، ما پریشان آں کہ پولیس ءَ مئے اڈہ ءِ سرا چاپا جتا، تو ہچ نہ کتا۔ او قاسم کجے؟ میر صاحب، تو ہچ پریشان مہ بئے۔ قاسم اور قاسم ءِ برات منی حوالے ایں۔ انوں من کارانے۔ میر صاحب، قاسم مارتا۔ قاسم۔ میر چی نشتا۔ بیا، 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 میر کا بیا۔ یا اللہ، اللہ اکبر اللہ۔ میر صاحب مارتا قاسم۔ قاسم، ترا پیسرا بہادر ءَ سمجھائینتا۔ تو پولیس ءِ کرا تنخواہ چست کنئے، بلے مئے مردم ئے تو، مئے واسطہ کار کنئے۔ میر بارام ءِ واسطہ تو کار کنئے۔ تو شر بہتری مئے کارا کنئے یا نہ؟ اگر تو مئے کارا نہ کنئے، گڑا تئی برات مئے حوالے ایں۔ انی ما روان دے بہادر ٹکی تی بلی تیرے۔ میران! جی لالا، حکم کا کالی تو۔ برو بنٹو وزیر بیا۔ حاضر۔ اشی آرتا لالا، گونڈو۔ لالا، منا چی بات؟ شما ہرچی کارے منا گوشے ما کناں، بلے منی براتا ہچ وقت شما کارے واسطہ ما تیار ایں۔ انچو بنے بندے بستہ ہو۔ ناکو، ہمارا پوٹا نہ رستے۔ کنگے پوٹا نہ رستے۔ کنگے پوٹا نہ رستے۔ زمین کوہ تو پکئی یعنی ہمیشہ ہمیں نہیں ظاہر ہے دیوا۔ اندرت نہیں۔ ہمیشہ کوہ۔ کوہ تو دانچا میلا۔ السلام علیکم۔ السلام۔ وعلیکم۔ جوڑے ڈڈے۔ ہاں ورنا۔ ناکو آئے رے۔ تو کجے اگے یکو ہمارے تی دمبا کپتے تو سے پوٹ، پوٹ، پوٹ۔ ما گنزے چہ پیداگاں۔ اے گونڈو سو چک کے۔ ما اتکیں پوٹ اشی گوادر پوٹ مردم داری کارا۔ ما ہمود چہ گنزا لاپ داتا گونڈو گرکان کتا اتکیں پوٹ مارا کارا داری 10، 12 ہزار روپیہ ماہی بلکیں رسی۔ ما کہ دیں گونڈلے سیر داں، دلمانگے شما سیر بدیاں۔ حکیم، برے من تو گت بیت میں جندا جا ناکو گنزی گتے۔ برے، برے، برے۔ زمین برے با، بسم اللہ کا پوٹو ہمیشہ درگیت کنی، اللہ وقتی میں نصیب اچھی کاری۔ زمین، اے مئے حالا رحیم بخش جنوب ایں۔ اے چکری جنے جستی بھی کنی، سلام علیکم کنی۔ سلام علیکم رحیم بخش۔ وعلیکم السلام واجہ۔ شما ارے شپا انگو مرچی کپتگے چیا؟ ما رحیم بخش گنزا چہ لاپ داتا یدار ندار چہ درو کتگاں بہا۔ ما اشکتا چہ گوادر پوٹا کارا مردم دارگیں۔ ما میدان کتا یکتا جمیل لنگا و گرکان۔ پیداگ ما ادا چہ گوزگیں راہ نیست، کجا چہ ما بومی؟ شما شر دریا دم نہ کتا، یہ پیش کو ایسے۔ رحیم بخش، تئی مہربانی، تو مارا راہ گوشت کو، ما رحیم پوٹا تو نی شپ یہ پدا مارا پدا جلدی رو۔ بلندر چائے آپ مہربانی، مہربانی، مہربانی۔ السلام علیکم۔ وعلیکم السلام واجہ۔ بیا واجہ، بیا واجہ۔ بیا واجہ، بیا واجہ۔ ایران، بالاچ، عابد، اے منی کاسیں مہماناں۔ آ زمین ءِ ٹکا مار چالا پگر اشاں دیاں۔ ہر چالا۔ واجہ شما نشتگے، میر صاحب گما، لالا گما نشتگے، ما کمو وتی کاراں فارغ کنیں، پدا کائیں۔ شمو واجہ۔ شمو واجہ۔ ایران، خیال سرا۔ لالا، تو بے فکر بے۔ میر صاحب، مردم بھی دگہ بازیں۔ نوٹ بدے، ہر یکے تئی کارا کن، بلے من زاناں آ کارا تو کت کنے، دگہ کس کت نہ کن۔ من تو بلائیں امیدے زرتا، تو میر بہرام ءِ کرا اتکے، انشاءاللہ ناامید نہ بے۔ اللہ پاک اگر راضی بی، تئی کار دومی روچا بی انشاءاللہ۔ میر صاحب، اللہ ءِ شکر ءَ ہمائی مئے کاروبار ءَ چلائینگ ءَ، انگا مئے کاروبار ءِ توکا ہچ اثر نہ کپتا۔ اور مرچی ما کہ کاروبار ءَ بلوچستان ءَ چلائینگ لوٹگیں، ابھی تئی امید ءَ ما ایشی چلائینیں۔ رن، تو یک چیزے سرپد نہ ئے۔ بلوچستان ءِ مردم وتی جان ءَ داں، بلے زمین ءَ نہ داں۔ اے زمین ءَ من چتو پچ گراں، ایشی ءَ من سدھے سرا زاناں۔ انشاءاللہ اے زمین مارا برسی، ما وتی کاروبار ءَ جلدی شروع کنیں۔ میر صاحب، یک گپے ءَ من سرپد نہ آں۔ اگاں ما وتی منشیات ءِ کاروبار ءَ ادا چالو بہ کنیں، گڑا ادے ماحول اور اے مئے منشیات ءِ کاروبار ءَ کئے سنبھالی؟ کاروبار ءِ ابتدا کنگ شمئے دست ءَ انت، او چلائینگ منی کار انت۔ میر صاحب، ترا ہمک پیسہ لوٹی، ما ترا دئیں، بلے بلوچستان ءِ تہا اے زمین مارا ہر چارا لوٹی۔ شما بلے چیا پریشان ئے؟ یک ٹکرے زمینی واسطہ شما پریشان ئے؟ شمارا پورے بلوچستان زمین نہ لوٹی نا؟ اگر بلوچستان زمین لوٹی، ما کارانی۔ مئے رہائشی انتظام ما پیسی ءَ کتا۔ مئے شمئے انشاءاللہ ملاقات دومی روچ ءَ پیسی ءَ بی۔ گڑا انشاءاللہ دومی روچ ءَ مئے ملاقات بی۔ انشاءاللہ۔ یا، یا۔ ہمیشہ مرچی جمعہ ہے، ما عربی روگی کہ برات گوشی بیا۔ یا مردم۔ شاہی بیان جی کا کم نہیں۔ کمبات ہے بس سرمگ کجا ایر کتا ہے، بس چما واجہ، واجہ۔ سرمگ بیتے، کم ہمیں جمعہ پر جمعہ ما سرمگی کری روین۔ جاگہ یہ چما چا، وہ گروہ کے بستا ہوا۔ ابا، ابا جلدی کا، ٹیم شتا ہوا۔ ابا، پیدا کتو سبق کا من درائے گا ہمشی۔ ہمشی تو کچھ مچائی۔ بیا، بیا، ابا، ٹیم شتا، بیا، ابا۔ ہاں، ابا رہی۔ پاجا کے پھر من پاجا۔ ہاں، پھر ابا۔ مئے لبزو من کے ہم وقت بے مئے لبا چاہے۔ ہاں، پھر ابا۔ اب یہ ہمیں صبح دین جائے نا۔ یہ ٹیما ہے روچا گیتا بلے پاج نے کار نہ پتہ نے۔ کمبخت روچ تی جندا سوچی۔ بھائیلا، یہی پاج انت۔ کمبخت نمازی نہ کہ پاج قبلہ آیا وقتا۔ مہلب، او مہلب۔ مہلب۔ پاجا تو اے، تو نغمہ پاج کن۔ مہلب، مہلب، پادا نہ پتر گھوم کے وے۔ ادا دیے۔ پایا تو یہ گواجے روگا تو یہ چے ماما۔ پایا۔ پایا۔ پاجا، ما گواجے نہیں آیا ہوں۔ یہ تو بے کوئی کا مارے ناکو مارے لوٹتا ہے دے۔ نہیں گواجے والے کی چیزیں مارے رسیم دے ولی کہاں ہے؟ منا اشیا گڑا تیل بدے۔ نانی تو شے دے پیٹرول مچ لائے، ما کچھ اب ٹانکی پورے، پیٹرول ورگے، اچو سپا پروت کا۔ ارے پروت کا تے ناک کو کائے رسنے ٹانکی دپا پا مکا انچو کی سوار پہ پیا۔ ہاں، پڑے پیٹرول پر ڈینگ ستگا، یک میں دیچ جا۔ ارے نہ جانتا کائے رسنے ناک کو لوگا بیا مجھا ما۔ بس دارے کو محمود کائے، نی دارے میں تیل پکوتا۔ نہ کتا، اودا کہ کتا ما بس نہ کتا، در پکے میں تو ما کتا دی۔ سارے وہ۔ یا نا؟ سارے وہ مچی کتا میں یہ کنا کانا۔ او سارے، سارے بیا بیا۔ یا مکایا، بس وہ ہے مکاتا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چے حال ہے؟ جوڑ ہے؟ طبیعت وش ہے؟ ٹھیک ٹھاک ہے؟ میر صاحب، بولے۔ میر صاحب، بولے صاحب۔ بولے، بسم اللہ۔ بابا، چکے۔ یا ناظم صاحب، بیا، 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 بیا۔ السلام علیکم میر صاحب۔ جوڑ ئے، طبیعت وش؟ جوڑ ئے۔ میر صاحب۔ میر صاحب، تو جوڑ ئے؟ الحمدللہ، برابر۔ برابر۔ جوڑ ئے۔ الحمدللہ۔ بابا، سرتی نے انتظام کو۔ ہاں ناظم صاحب، منی کار شما کو؟ جی ہو۔ موسیٰ شکاری، خدا بخش، امداد، گل محمد، جنگی، علی محمد، حسین، جگ جگ۔ تو گنگزار کاغذ گار۔ میر صاحب، گنگزار اچھی جاہلے۔ ما باز آئی گوشتا، بلے منی گپ نہ زرتاں۔ او زیوی آئی کرا پدا دوبارہ شتگاں۔ آئی ءَ صرف منی گپ نہ زرتاں۔ من گوشاں، آئی ءَ کسے تو وتی وڑا ہرچ وڑا تو پگری تو وت پچ بگرے کرے۔ ناظم صاحب، چون نہ ٹہتا؟ تو وتی ڈبو بلام کم نہ۔ میر صاحب، ما آئی ءَ باز گوشتہ، پیسہ مو باز ہی منتا، بلے انچیں جاہلے آئی ءَ 70 کاریگرے اسے زور ما۔ آ منی گپ ءَ نہ زرتاں۔ من گوشاں بہتریں کہ آئی ءَ تو سے وتی ہوار ءَ کسے ءَ بگر۔ شتریں جاگہ گنگزارگیں، گنگزار مین جاگہیں۔ مارا اشی جاگہ تو یہ مملے دینا، بلے گنگزار جاگہ مارا ملے دینا۔ میر صاحب تو اچھی گوشتہ ما 200 مردم کتونی مطلب داتا۔ تو آ سے تو وتی وڑا یہ بگر۔ آئی ءَ نی ما وتی زبان ءَ سمجھیناں۔ میر صاحب، تو اے گنگزار ءَ نہ زان ئے۔ گنگزار ہما مردمے کہ وتی ساہ ءَ داں، بلے جاہ ءَ نہ داں۔ صاحب صاحب، او ناظم صاحب، ما شمئے دوئینانی منت واراں۔ شما بلاہیں کارے منی واسطہ کتا۔ او نی من بزاناں، گنگزار بزاں۔ یا بس۔ بے۔ باقی یعقوبا و ہیوں گتا انچو برز کتگا کہ میں وہ یہ نہیں وہ سر کپت نہ کا۔ بیا ناکو تو۔ سلام علیکم۔ سلام۔ شکر بدم ترا۔ نند، نند، رمضان نند۔ آؤ۔ ابا سواس پادن ترا۔ آؤ جو کشانے۔ یعقوب ببخش جو ما آوان۔ جنگل مردمے۔ تمہارے لوٹانی تے امام یعنی ہاں، ہاں، بھائی۔ دگہ چالو نہ کچھ ہونا ہے۔ شکر جوڑ ہے۔ جوڑ ہے۔ ما شکر، ما موسیقی بیتے، موسیقی ما جند من کتا۔ حکیم تو اتکے؟ او ابا اتکا۔ نہ کچھ ہونا ہے۔ شکر جوڑ ہے، جو حکیم ہے۔ جوڑ ہے۔ اوڑا چیا؟ باٹکا ہچ گون نیستا، کل لیجر گونا، لیجر گونا۔ یہ باٹکا جو شرے ما اصل گونا ہے، بغیر لیجر۔ مرچی بس اوقات برات اتکے، ہمارا لوجری شاپ کے نبی۔ بازار مرچی بند ہے نا، ہڑتال ہے، ملک ہڑتال ہے۔ نہ، شاید، شاید، میں ملکاں ترقی کتا، ڈنے ملکاں ساری اچے جمعہ روچ چی دکان بند کتا، میں ملکاں چو ترقی کتا تو 15 روچ دکان پچا، 15 روچ بند۔ ہڑتال نام ہے کتا کہ نا۔ ہاں، جمعہ شام تک کتا۔ دل گپا ہو، بلے تو حکیم جان بگوشے، مئے بابت ایشی کمبا ترجیح کو، ایشی میں پشتا رہت کگا۔ چلو، ما کام لے، کام لے۔ بولے بچاتے دو۔ یا راشد، منی مہلب جان کجے؟ ناکو تو وڑ نشتگ ئے؟ ابا ما رو وڑ ہما کار آدر مارے اتکگاں۔ برا میں نالا گیا بارے۔ اور دیر مکا، سبار کے ٹائم ہے۔ جی ابا۔ راش ما و بیتانے گا، ناگمانیا تو چوکن تو برو جیونیا۔ جی ہاں۔ ہے نا؟ او جیونیا برو کہ ابا بگے کہ ہما زمینانی گپے یعقوب جان۔ ہو۔ ابا بگے کہ رام پت پیر کی زمین نیا۔ بلے۔ ہما میں ابا بگے کو کہ تو وت بل ما کمائی سے چوت نہ کرنا نا۔ ہو۔ تو برو ابا بگے جس کا زمینانی بارے اب تو چی گپ یا۔ جی ہاں۔ تو من چہ سبارہ بکن برو انی۔ ابا تو دنگم چمم نشودے؟ نہ، ما شر ما پدا گئیں، اس کا چیز شود میں زندہ کر دیے جا۔ سر تو نشتے من دیمم شودم۔ او۔ نی یاوشی یعقوب جان، یہ گپے گوں ترا چیر نہیں۔ ہمیں ٹکے زمین سرا کہ ما نشتگیں۔ نی میرا یاک بستا کہ ہمیں میں زمین نہ لوٹے گا۔ دوین دا مردمی را جاتا۔ نی ما و نزانی ما چون کمے گونا۔ نی گپ پیشے کہ مسیتی واسطے یعقوب جان لوٹتے نے ما و داتگا۔ خدائے کرم بے ثواب نہ بیتگا تا۔ بلے بیا کہ شما دا ہوٹلے بندا و دا ناچ و گانا، اچ ہوٹلا تو مت ناچ کنا۔ مئے وقتا ہوٹلے تو کا مردم ورگ وارتا۔ بس بیا کہ شراب و کباب کنا و ناچ کنا۔ ما ہمدا کم پریشان ہے، شری ناگمان چوکے دا نہیں، ما نی ہم وقتی کرے گپا جنے گائیں۔ مرچی ایس پی ءَ مارا فون کتا کہ دفتر ءَ منی بیائے۔ چی خیر نئے ما زاناں۔ اور یک گپے خیال بکنے شرے نا، اے ایس پی نوکیں ایس پی اے۔ شمارا معلوم مرچی شمارا من چیا لوٹائینتا؟ ملکا کہ شکر نہ بی، آرت نہ بی، لنکک مئے سرا چست نہ بی۔ لیکن جرم بی، کرائم بی، منشیات بی، گڑا لنکک مئے سرا چست باں۔ اے چی بئیگے ملک توکا؟ اور اے شمارا وردی گورا نشتگے۔ اور یک عام مردمے کئیت منا گوشیتے کہ اودا منشیات اڈے ہستاں، بری چاپا جنے۔ اور شما دست سرے چیرا کتگا نشتگے۔ افسوس ہے منا۔ سرکار شما تنخواہ گرگے۔ اور سرکار وردی شما گورا کتگا یا کسی ملزم گپت نہ کنتا۔ کسان کسانیں ننو، کسانیں گونڈو، بجائے تعلیم یعنی عمر تعلیم بوا بوانا، منشیات شکارا، اور شما نشتگے تا چو وردی گورا کتگا۔ آخری وارننگ شمارا ما دئیگے آں۔ 24 گھنٹے توکا یا مجرم بیارے تا من دستا بیتا، یا شما استعفی تا ٹیبل سرا ایر بہ بنتے۔ سر، نی انشاءاللہ ترا شکایت نہ ملی۔ شکایت انشاءاللہ نہ رسی۔ شکایت اگر رست تو سسپینڈ آرڈر بیشن لکھتگا منی کشا ایراں۔ کامل؟ ہاں۔ لیکن محل ہے یار، ہمشی۔ ناکو سیاہ، اسپیتی تے سیاہ ہے۔ ہاں۔ ابر چار نے بارے میرے میرے۔ یہ ہونا، یہ میرا کا، یہ ہونا میرا۔ یہ ہونا۔ برو، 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 نہ رو۔ ہٹ، ہٹ، ہٹ۔ نی تئی شتگاں نی۔ تئی بھی ما تو لنگ بنا ہے نا۔ ہٹ، ہٹ۔ منی ہیال ءَ منی بی ایس سی ءِ رنگ شتگاں۔ تو چیزے دیے من گوشتہ بیتہ، موتی ایس سی ءِ میں رنگ بنائینتگاں، نی بندہ سر کپی، اے اودا کندن تو کنا رو، من بھی رواں ایشی ءِ رنگ بنائیناں۔ پدا مت زاناں پت منا انعام دا۔ ہٹ، ہٹ، ہشیا۔ دا بولو۔ او، ٹریننگ میری دستا۔ بس ترا ما ادا چیک کناں نا، تو پتو آوئی ہے۔ استاد، استاد۔ ارے استاد، کدے؟ بلے۔ اچھا، سلام علیکم۔ سلام۔ اے منی اچیا رنگ بکن۔ اے بندہ نہ کپی، پدا روڈ نہ کن، پدا ایشی ءَ چہ دیم شتگاں۔ ہرچی کجا پر نزدیک بیاری؟ اے ٹپ بیاری۔ اے دیکھ کنے بندے کی جگہ۔ اے استاد من وتی بھی چہ چارے گچے، چہ اصلی کاغذات من کرے اے بنتگاں۔ اسے کل کے لنک چھٹگا ما آتا دیکھے نہیں، جب پکا نہ تھی۔ اے نہ بنی۔ چطور نہ بنی؟ شیل ریسا سیا بنا تو دین کو، نی منی اچھے نہ بنی، اے نہ تی چینے یہ، اے جاپانی، اے دفتر دپاری بڑے تک کرسی۔ شیر علی موتر ما بنے تو پانا مانا دو میں راستہ، اسے سامان میں کرے نیستا۔ تو چہ پچ بیٹا، بیٹا علی۔ بابا نبی۔ تو نبی۔ ما پچی کرا پتہ نہ بند نبی۔ پچی کرا بند نبی۔ تو چہ پچی کا بند ما وتی کنے الکو دینا نہیں۔ من گڑا اشیا اتاں، اشیا دیم شتگاں، دپگا نتڑی یکو دیتگاں، دیتگاں۔ میرا تو بلی مستری لوگ ہیں۔ تو یہ رنگائی میں یہ گنجے رسی۔ بلی لوگ ہیں، بتا، ہم لوگوں نے چکر لوگ ہیں۔ ارے استاد تو دیکھو پر نہیں یار۔ اللہ اور رام دیکھا، ہر کدی بنی۔ ادا بیا، ادا بیا۔ وعلیکم السلام، کیا حال ہے بھائی؟ برابر ہے، کیا حال ہے؟ تو برابر ہے؟ شما نزانہ اے غیر قانونی جاگہ، شما چہ ڈائریکٹ پورٹا پترانے روگا؟ ہاں، واجہ، اے مردم نہیں، گنزا چہ ما لاپ داتا کہ گوادر جو پورٹ کارا مردم داری، ما ہمودا گنزا چہ پیدا نہ، ما مردم داری، مردم دارگے واسطہ بلائیں آفیس کپتگاں، جاگہ کپتگاں، شما ڈائریکٹ پترگا، شما نزانے حالات خراب۔ تو واجہ مارا معاف بکا نا، ما نزانتا کہ ما اصل راہی ہم۔ معاف بکا، ما نزانتا نا کہ ما دیریں اگر نیاتکی، ما گندے مردم۔ بس آئندہ خیال بکن۔ سر واجہ مہربانی، واجہ مہربانی۔ اچھا۔ ایسے تو میں آسیا بنائیں گے۔ مجھے کجا مستری؟ ہاں، اب تو مستری کجے؟ ایسے کرتا مستری لوگا، ما اودا آسیا بنائیں گے بیتگا۔ مہلا سرد بے، ادا ملنگ نامیں مستری ہستے نا، تئی ارشیا انچو شوقاں، تئی زندگی ورتی میں ارشیا سے پروٹ نہ کاں۔ ملنگے کرا ہرشی ءَ منی، ہرشی ءَ ہرے، میں ہرے، ہرشی ءَ کنتی نی ملنگ ہر بنائے نے۔ شر ناکو تو نشتگ ئے؟ ما گڑا شتیں سلام دے جیل ءَ چکر جنیں انشاءاللہ۔ شر۔ انت تو یک کارے بکن۔ جی ہو۔ تو شریف جان ءِ حالا بگر کن، شریف جان آفیسا شتا۔ ہاں۔ تو دیر کو۔ شر۔ آئی حالا بگر کن۔ شر۔ چلو ما شریف ءِ حالا ناکو گراں۔ شر، شر۔ نی من آگو۔ اے دیونی ءَ نہ رو پہ ہمے چی نہ کن، ڈگار نہ چاری جا۔ گڑا او تو فلم کشی۔ اگا فلم کشی نہ کشی، بہ ترا تو شر نہیں۔ ہاں، ما دے سکیں۔ او تو کجا نہ کاری مردمی؟ ما کاری مردمی نہ، ہاں، مدام کو پتا ادا گلی نہ، ادا، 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 ادا۔ برابر منی تئی کار ہمیشی آقا مزاج۔ میں جاتے نہیں۔ میں دے سکیں۔ ہاو ترا چو شر۔ پاس پاس چنگی کر مجھے۔ مجھے بیا پوشی گا پشان شی گھر ارے پاس پاس تیری ماں آ جائے مردمی شی کیا ہے؟ گرما کا چوچا گورا کا؟ گویا آ کہ سوچے گرما گورا کو ترا ہو۔ یہ ماں وہ یہ تو کو لگتا جا سترا۔ تو شر نے منی کے شر نے نا، آ گرو تو شر نے۔ او آ گرو آتے نے جیونی میں گھنٹے ست ماں کے۔ من ناگمان ستر ہے۔ ستر ہے۔ ہاں بھائی۔ وہ نہ کچھ نہ تو ناگمان۔ جی کچھ گیا۔ من ترا ہما ٹیمی گو، مگو تو ناگمان تی شر ہے، تو جیونی راہ نہ جانے۔ راہ نہ جانے، یہ گپا ہلتے نہیں۔ جیونی راہ نہ جانے، پتہ تو کلاتو سرا کشے۔ بس۔ ہمیشہ تئی مردم۔ منی مردم ہمیشہ ہو۔ ڈائیورس مرچی لانچ آئے گئے۔ اور چونے کہ ساریگیں پیما بی بی۔ واجہ، تو بے فکر بے، اے چکر تو ہچ شکایت نہ ملی۔ واجہ، تو انگا مار نزانے، آسے گما لیب کنگ میں در کسانی کاریں۔ ہمے ہبر من اشکنگ لوٹاں شمارا چہ۔ ہلو۔ جی واجہ۔ بس پیدا کن، پیدا کن۔ پیدا کن۔ ڈائیورس۔ منی جلدی کارے من روگا۔ بے فکر بے واجہ۔ اور نیز سنبھالی گیا ترا۔ لاش پیدا کیا ہے؟ نزدیک، نزدیک، بیا، بیا، بیا۔ پکا کنا اے سامو والا ما باں۔ پشکا من پولیس حال داتا، چونے پولیس منا ردے بکشاں۔ انا، انا، انا۔ ڈیوس ہمائیں اوشتاتا چا۔ اکبر، تو ظاہر مکن وتارا، ہاں؟ اچھا، دوسرا بدل ہوتی ہے۔ 8 بجے سرے نا۔ اے پیدا کے۔ نزدیک، نزدیک، بیا، بیا، بیا۔ آ نزدیک نہیں، پشتا تی موت اوشتاتا۔ چپا ترینی کو۔ نسرے، نسرے ڈیوس، تی ورگ رو شتگا دوست۔ نسرے، اچ وڑا نسرے۔ دستا برز کنے۔ اڑے۔ دل درتکا، دل درتکا۔ تانا گاڑی ہوتی دل درتکا۔ مل جل کرے بھی تو کو ٹایا ورچ۔ غلط تھی کہنے مطلب گوشے کا پشتے نے تو۔ انچو تیزا، چو جہاز پیما شو میں دیم پہ دیم بھائی۔ اوہ، گرگ نبی بھائی، گرگ نبی۔ خلیل، تو مردمے نہ ئے۔ اے دیاں تتشا؟ بشا گرنا کنے گاڑی کنے۔ من چو کنا؟ آو انچو تیزی برو شاہد آفریدی ہوا۔ دے سا گرگ نبی، من کوشش کتا، من چطور کنا، من دم بدیرے کپتگا۔ شر کرے سر تو۔ شر کن، تو شر کارا مکنا صبر۔ تو سک من چو۔ اللہ بخش پون ہے، براتا مسئلہ ہے۔ ہلو، ہاں، اللہ بخش۔ ہلو، اللہ بخش، ما قاسم گپ ایں۔ ارے، ہمدا تو من برو ہاں۔ ادو جاگہ سنسان کوشاں۔ مئے پلوس، مئے پلوس یا کل۔ جی واجہ، انشاءاللہ واجہ من کارا انشاءاللہ۔ فکر مکن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچھا، پورٹ آفیس ہمیشہ؟ پورٹ آفیس تو ہمیشہ، بلے خیر تو دات کے۔ اچھا، پورٹ ما اشکتے چہ گوادر پورٹ کار ایں، کاروبار ما اتکا ہمیشہ پورٹ دفتر جست پر، جست پر درگیت کہ ما اتکا کار ما گنز مردم۔ من کار غریبی کنی، من تی ٹیم پاس کنی، تن کوری چنچو دے۔ واجہ، بلے پورٹ کار تو، تئی جند اتکا، مقصد تئی تعلیم چنچکے؟ واجہ، تعلیم منی گونڈو سک بازیں، یک دو بگر نا سادہ ای وانیت ماشاءاللہ، بلے وانگ پہ صاحب گیش بو۔ ایک، دو، تین، چار، پانچ۔ واجہ، کار تو اتکے تئی گونڈو اتکا؟ کار واجہ ما اتکگاں۔ واجہ، کار تو اتکے، تعلیم تو شونی گونڈو ہستے۔ گونڈو نی کمبرا ہے نا، میں گوشی بو بیا۔ تو وتی گونڈو وانین۔ انشاءاللہ تعالی ایک وانی پورٹ تو ای مئے کرا مئے تو موت کا ایشی کرا ایشی رندا۔ بس یہ وجہ، بس۔ میرے وہیں پہ، وہ ارادہ، دگری ہے، دگری میں وڑی بھی تھی، پوچے نا، ہم تمہیں واسطہ۔ مگر تعلیم اچھی بھی، میں شو کہہ سکتی ہوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جوڑے، بھائی، واجہ، تکڑا، برابر، جانا جوڑ۔ بی سر سر ڈڈے، ٹھیک ٹھاک، جانا جوڑ۔ اچھا سر، ما اشکتا شمئے کہ لہتیں پوسٹنگ اتکا۔ جی ہو۔ غریباں شما و ندارے، یو میر و وڈیرانی واسطہ۔ ہاشم بھائی، من لالا نہ کہ من میری آرتا، نہ کہ قومی اسمبلی نہ کہ مردمی آرتا، نہ کہ صوبہ اسمبلی مردمی آرتا۔ من آرتا وتی محنت من ای جاگہ سر کتا۔ بالکل۔ من لازم من کوشاں من وتی محنت بدل کہ من بھی محنت کش کے مردم ہستاں آئے کہ محنت کتا ہے ونتا۔ من گوشاں ہما مردماں ما اے پوسٹ ءَ بدیاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ چل، سب برابر ہے، ٹھیک ٹھاک۔ ڈڈے، برابر۔ ٹھیک ٹھاک۔ بندو جی۔ دفعہ میں سنگتاں چی مسئلہ شمئے؟ سر، میں اشکتا دگرے پوسٹ موسٹ اتکگاں۔ ما وتی ڈگری مگری بیتگ، جمع داتے بیتگاں۔ نی بارے مئے نام ہستا اناں۔ واجہ، بل تئی نام کئے واجہ؟ سر، منی نام شریف یار محمد ہے۔ سنگت، تئی نام کئے؟ منی نام محمد فقیر محمد۔ شمارا براتاں مبارک بات۔ شمئے ویکنسی شمئے اتکگاں۔ شما باندا بیا وتی اپوائنٹمنٹ لیٹر بزیرے، وتی پوسٹنگ شما بلگے۔